از دل کشور، از شهر دوشنبه شنوید از دل کشور، از دل کشور. از دوشنبه شهر صلح و صبح امید سلام میگویم به بیننده عزیز تلویزیون سفینه. این برنامه شام دوشنبه است. این شام نیت داریم که در کوچه های پایتخت همراه ساکنان پایتخت یک سیر شامگاهی کنیم و اطمینانم کامل است که در این سیر ما شما نیز ما را همراهی خواهید کرد و هم نیت داریم و کمر میبندیم که در این سیر چند هم صحبت هم بیابیم. شما ما را همراه باشید. ما شروع میکنیم. السلام خدا، السلام شهریش، السلام زندگی شاد صحبت عزیز، السلام شهری صلح، شهری امیدی من، السلام دوشنبه صبحی سفیدی من، السلام شهری صلح، شهری امیدی من، السلام دوشنبه صبحی سفیدی من. شامتون بخیر باشد. شما بخیر. این برنامه شام دوشنبه است از تلویزیون سفینه. من صابرزاده فاروق به چی میشوم؟ سیفالله سفرов، معاون یکم دیرکتور مرکز تحقیقات استراتژی نزد پرزیدنت. سلامت باشید. سفرو بخیر. و کجا رفته کنید؟ هنوز گفتم بر وقتتر خونه روم. میخوام در مورد شام‌های پرفرح دوشنبه چیزی گفته باشید. راست گپ شام‌های دوشنبه وقتای آخر خیلی جالب شدن. مخصوصا همین یک 6 ماه اخیر برای من بسیار دلفریب هستند. گرچه برآمده از کار نمیتوانم، لیکن بعد ساعت 10 هم که برایم میبینم که مردم بسیار زنده گفته که در کوچه ها صحبت میکنن، میگردن، فرزندانشان قطعی. خیلی جالب است. در مورد آبادکاری ها در شهر دوشنبه اکنون این موضوع علاهیده است، چون خیلی سرعت آبادکاری های شهر ما زیاد شدند. شهر افسانه‌ای شده است و در اینترنت خواندم که یک نفر پیش صدبرگ از صورت گرفته مونده است. گفته اینجا صدبرگ است، دیگرش نوشته است که اگر نمی نوشتی خیال میکردم که این ژنو است. این مردم ما بسیار خوب با هم میدیند، بسیار مردمی واقع بین هستند. اصلا تشکر به شما. شما رو بخیر میکنم. واقعا پایتخت را قبای ادانه سرشار نموده. ساکنان از عوضشوی یک فصل سال استقبال میگیرند. الکه بهار در رسید. بهار خجسته پی، بهار خجسته فال، بهار پرنکهت و زیبا و دیدنی به وطن همیشه بهار تاجیکستان عزیز. سلام. السلام. چی نام داری؟ روبیا. روبیا. تو چند ساله ای؟ 4 ساله. روبیا این لباسای زیبا را کی دوخت برای تو؟ اوچم. تو فصل بهار را دوست می‌داری؟ شعر میدونی؟ چی شعر میدونی؟ برف لکلکی بارید، هوا جو شد سفید، گفت و شو زمستان شادی کنید بچگان. سلامت باشه. شام چمون بخیر. سلامت باش. این موضع گمان میکنم به همه آشناست. نزد کتابخانه ملی، نزد نشان، از این طرف پرچم
و نزد شاه اسماعیل سامانی. یکی از موضع‌های زیباترین پایتخت این موضع است، اگر گویم خطا نخواهیم کرد. خیلی موضع زیبا، خیلی موضع دیدنی، ولی چون شاید از آن لحاظ که نوبسته از آن که فصل بهار آمده، حالا سردی فصل زمستان هست، کم کم مردم کم است در اینجا، ولی به هر حال خیلی جای راحت افزا است، خیلی جای دیدنی است و خیلی جای زیباست. و شما توصیه میدم که اومده شامگاهان در نزد کتابخانه ملی سیر نمایید. خب یک نوای فورمی گیتار امکان داریم که سلام علیکم. شماتون بخیر باشد. خوب نکروز بازم نکروز خوب هستی؟ خوب در این شام پرنکت همراه رفیقان؟ بله با همراه رفیقان آمده یک سرگشت بگوی روزی کردیم. زیبایی پایتخت را دیده در فضای آرام و آسایشده با همراهی دوستان سرود میخونم. سلامت باشید. چی نام دارن دوستان؟ نام شما؟ نام من اصلیدین. اصلیدین؟ نام من دلیر. اصلیدین، دلیر و نیکروز. شامتون بارگر بخیر باشد. چون گیتار در دست دارید، خب وصفی چی میکنید این دمای لحظه؟ وصفی وطن، چون که به شبه با همگان معلوم است که چقدر استقلالیت بزرگ ما به دست آوردگی هستیم و در باعث افتخار است که دوشنبه ما در سراسر مملکت یعنی معروف و مشهور است. ما خیلی فخر از آن میکنیم که در چنین وطن آزاد و آسایشته زندگی میکنیم. سلامت باشید. اگر خواهش کنیم که در وصف دوشنبه شعر بخونید. چرا نه؟ مرحمت گوش میکنید. زیبا وطن از باغ و بهار، هر لحظه در نشو نماست. زیبا وطن از باغ و بهار، هر لحظه در نشو نماست. پایتخت تاجیکان شهر فیروز و جوان، پایتخت تاجیکان شهر فیروز و جوان، اینقدر زیباست دوشنبه ما، اینقدر زیباست دوشنبه ما. دوشنبه شهر از چشم سار، هر لحظه در نشو نماست. دوشنبه شهر از چشم سار، هر لحظه در نشو نماست. پایتخت تاجیکان شهر فیروز و جوان، پایتخت تاجیکان شهر فیروز و جوان، اینقدر زیباست دوشنبه ما، اینقدر زیباست دوشنبه ما، اینقدر زیباست دوشنبه ما. احسن نیکروز. سلامت باشید. شامتون بخیر باشد. به شما صورت خوش. تشکر برای ترانه دلنشین. زنده باشید. من باوری کامل دارم که با این ترانه با برنامه مورنگ و ریب دیگر بخشیدید. تشکر زیاد. زنده باشید. شما بخیر. میرویم. از شهر دوشنبه شنوید از دل کشور، از دل کشور. از شهر دوشنبه شنوید از دل کشور، از دل کشور.
салом алайкум, шоматон бахайр бошад. Чӣ ном доред? Дурманов Алишер. Дурманов Алишер. Шаиф Ибадуллоh. Ибодулло. Хуб, дар куҷо кор мекунед? Мехонед? Мо хизматчии ҳарбием. Дар куҷо хизмат мекунед? Қувваи ҳарбии ҳавоӣ ва мудофиаи зидди ҳавои ҷумҳурии Тоҷикистон. Чаро дар хизмат нестед? Барош ки ду рӯза ҷавоб гирифтем, 11 моҳ хизмат шуд, гуфтем ду рӯза ки бироем як хонагиёро хабар гирем. Душанберо пазмон шудед? Бале. Душанбе хеле зебо шудаги хонаҳои нав ба нав. Хеле 11 моҳ шумо Душанберо надида будед? Не, надида будем. Аки нав баъди 11 моҳ биромадем, дидем хеле ободӣ шудаги, раҳмати калон мегем ба мо одамое ки обод кардестиян шаҳри зебои моро. Саломат бошӣ, шом бахайр. Ба ту барор мехоҳем дар хизмати мо дар ватан. Мо ба ту умед дорем. Саломат бошӣ. бинандаи азиз, инҷо ба поён мерасад барномаи шомгоҳии шоми душанбе. то шоми дигар бо шумо хайру хуш мекунем. шоматон ба хайру шабатон хуш. барои ҳар яки шумо саодат орзу кунем, муҳаббату рафоқату саломат орзу кунем. хайр азизон, шабатон хуш. Ассалому хуто, ассалом шаҳри ишқ, ассалом зиндагӣ, шод субад азиз. Ассалом шаҳри сулҳ, шаҳри умеди ман. Ассалом душанбе, субҳи сафеди ман. Ассалом шаҳри сулҳ, шаҳри умеди ман. Ассалом душанбе, субҳи сафеди ман. Ассалом шаҳри ишқ, ассалом зиндагӣ, шод субад азиз. Ассалом шаҳри сулҳ, шаҳри умеди ман. Ассалом душанбе, субҳи сафеди ман. Ассалом шаҳри сулҳ.